بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، ریبدان بارڈر 250 پر بھتہ وصولی کی افواہیں بے بنیاد ثابت ہوئی۔ بارڈر پر کاروبار مکمل امن و امان کے ساتھ جاری ہے۔ گزشتہ دنوں بھتہ خوری سے متعلق گردش کرنے والی خبروں کے بعد صحافیوں کی تحقیقاتی ٹیم نے بارڈر کا دورہ کیا، جہاں ٹرانسپورٹرز، بیوپاریوں اور دیگر کاروباری افراد نے تمام الزامات کی تردید کرتے ہوئے کہا، یہاں کسی بھی قسم کی غیر قانونی وصولی نہیں ہو رہی۔ کاروباری طبقے نے بتایا کہ حکومت کو بارڈر سے سالانہ اربوں روپے ٹیکس کی مد میں حاصل ہوتے ہیں، مگر افسوس کہ بنیادی سہولیات کا شدید فقدان ہے۔ ان کا کہنا تھا کہ پانی کی فراہمی اور سڑکوں کی مرمت فوری طور پر ضروری ہے تاکہ تجارتی سرگرمیاں بہتر انداز میں جاری رہ سکیں۔ ما تقریباً 5-6 سال میں دا کاریں۔ مارا چشیں مشکلات چو باز، بجلی مشکلات بیتا، واجہ اتکا پورا حل کتا، مارا بجلی دستے۔ صحیح ہے، مئے مزنیں ایشو آپ ہے، انی موجودہ ایشو مئے آپ ہے، مارا آپ نہ ملگے۔ دگہ ادا ڈاکٹر مسئلہ اے ہستاں، روڈ مئے کرا اللہ شکر ہے، انچے روڈ ہے کہ ایک رچے برا کپا مئے کپ بے، انچو ریکا پر بے۔ اے روڈ ما وت اٹ کتگیں، آئی رند اے بھی برباد بیت۔ تے مارا بھتہ وا کس نہ گرگے نا۔ مارا ہمے چارجز ہستاں جی ڈی اے، اے چیز گرگ بیگیں۔ نہ، مارا بھتہ گرگ نہ بیگیں۔ واجہ بخش اللہ بنگیج کتا، آئی جان اوت گپور ہے، جیئندے۔ چہ بارڈر مارا ہچ نہیں، مارا مو چیش مارا ہستے ما وہ بارے ہبر بکنی۔ مارا چے یا ہچ نہیں۔ ما درو ہر سہولتی کہ شہر ہستے مارا بھی دیاں۔ مارا نہ ڈاکٹر واسطہ مارا لوگ لوٹی گوادرا۔ آپ وہ نام کتا ماشاءاللہ آپ نام نشانی نیستے۔ اے ٹی ایم میں کارڈ ایشی سسٹم ہی نیستے مئے گورا۔ مئے تقریباً 6 سال پلس میں ہمدا کار ہیں، الحمدللہ۔ مئے گیس کمپنی اور مئے بجلی وغیرہ نیست، مئے کرا ما انگت تک جنریٹر استعمال کنگے۔ باقی الحمدللہ چے جنگ جیڑہ انگت تک سمجھ مارا چے درکار نہ بیتا ہے۔ الحمدللہ، شکر الحمدللہ۔ الحمدللہ، حاجی عبدالغفور بہت مارا سپورٹ ہے۔ الحمدللہ، اے سالان تو انگت تک چے واقعہ مئے کو نہ بیتا ہے۔ مارا مزنیں سہولت ہے آپ ہے کہ آپ جو مئے کرا نیست ہے۔ پورے بارڈر آپ ہچ نیست۔ کم از کم ادا ہزارن تعداد مردم کاروبار ہے، بلے آپ سہولت ہچ نیست، روڈ بھی ختم ہے، مئے روڈ بھی سمجھو اڈ کنگ لوٹا، مارا مسترے سہولت آپ ہے کہ آپ لوٹی، مارا لائٹ لوٹی، بجلی لوٹی، مارا ادا مکمل صحیح طور پر۔ بلے سب سے سجا چ مسترے ہستے مئے آپ اور روڈ ہے، روڈ بھی مئے صاف نے ختم انت پورے بارڈر ہے اور آپ مکمل ہچ نیست، مسترے مسئلہ آپ ہے۔ ان انگت تک الحمدللہ چشے دزی چکاری مئے کر نہ بیتا، مئے گاڑی بائک ہمدا اوشتاتگاں، چابی سرا انت، صحیح شپا الحمدللہ اچھے واقعہ مئے نہ بیتا۔ سر، میں پنجاب خانیوال سے ہوں، یہاں 4 سال سے میں کام کر رہا ہوں بطور منشی۔ یوسف شاہوانی کا یہ کام ہے، ہم نے لیا ہوا ہے، یہاں سے کام کر رہے ہیں، کوئی ہمیں ایشو نہیں ہے، کوئی پریشانی نہیں ہے، بالکل اچھے ماحول میں کام کر رہے ہیں۔ کوئی ہم سے آج تک کوئی آدمی نہیں آیا جو ہم سے پیسہ لیا ہو۔ بس یہاں پانی کا تھوڑا مسائل ہے، ابھی پانی بالکل ہم کو مل نہیں رہا ہے، پانی کا مسئلہ حل ہو جاتے بہت اچھا ہوگا۔ اے بارڈر ہچ نہ بیتا، 8 سال من انچو نشتگ ادا۔ کس نہ بیتا، ما 8-9 سال انچو نشتا، مئے راشن واجہ بخش اللہ ءِ سرات۔ اے بارڈر ہچ نہ بیتا، انی رش کش اے۔ او نا، انی اے بارڈر آباد ہے نا، نہ مارا بھتہ کس گپتا، نہ چیز گپتا، نہ بھتہ ءِ نام ما زانتا۔ اے گشنت ہم ہشک گشنت۔ اے نہ بھتہ گرن، نہ چے گرن، ہچ نہ گرن۔ جی سرکار مئے واسطہ آپ بیاری، روڈ بنائینی، بجلی بیاری۔ ما سر تقریباً دیریگیں ہمدا کار ہیں بارڈرا، اور سہولت خاصے نیست، بلے واجہ ہوت غفورا لین چیزے آرتگے، مئے روڈ چیزے مارا کمو سہولت داتگے واجہ ہوت غفورا، اے چیز ہست، بلے دگہ سہولت خاصے نیست۔ یار ما، مئے کرا مرچا تک اے وڑی چیزے نہ بیتگے، مئے کرا نیتکگا۔ واجہ وجہ چہ ادا امن امان بالکل برابر ہے، چیا کہ درست چیز آ سنبھالگے وت اور اے چیز بارڈر نیست۔ مطالبہ کناں کہ مطلب آپ اے چیزے، آپ نیست نی مرچا بارڈر، ہمیں آپ اے چیزے سسٹم اگر بنائینے گڑا شتر ہے، چیا کہ آپ نیست یک گیٹ ابھی۔ ما واجہ چہ کوئٹہ ءَ اتکگیں، تقریباً 4-5 سال بی اد مئے کاروبار کنگ ءَ، اسکریپ ءِ کاروبار کنگ ءَ۔ اد ہچ نہ بوتگ، انشاءاللہ ہر چیز است، ہر سہولت است۔ یک چیز کس مارا تنگ نہ کتگ، مئے اد کاروبار ءَ۔